محنت جو ڦل. هڪڙو هاري هو، جيڪو گهڻو محنتي هو. ڏينهن رات ٻني ۾ ڪم ڪندو رهندو هو. هڪ ڀيري هن جي گهر واري چيو، تون ايڏو ڪم ڇو ٿو ڪرين؟ ڪجهه پنهنجي صحت جو به خيال ڪر. آمنا محنت سان ئي سڀ ڪجهه ٿيندو آ ۽ مون کي ٻني جو ڪم ڪرڻ ۾ مزو ايندو آ. هڪڙي سال ڪڻڪ پوکيائين. صبح کان شام تائين ٻني ۾ ڪم ڪندو رهندو هو. فصل تمام سٺو ٿيو هو. هاري ٻنيء تان گهر وڃي رهيو هو. اڳيان ڪجهه ڳوٺاڻا بيٺل هئا. تن هاريء کي چيو، واهه ادا واهه، تنهنجي فصل جو ڪوئي جواب ناهي. هاري جام خوش ٿيو ۽ گهر وڃڻ لڳو. جڏهن هاري گهر پهتو ته هن جي گهر واريء ماني لڳائي ۽ ٻنهي گڏجي ماني کاڌي. رات جو تيز طوفاني برسات ٿي. برسات ڪافي دير تائين وسندي رهي. هاري ۽ ان جي گهر واري سمهي رهيا. جڏهن صبح ٿيو ته هاري پنهنجي ٻنيء ڏانهن روانو ٿيو. ٻنيء تي پهتو ته ڏٺائين فصل برسات جي وجهه سان خراب ٿي چڪو هو. هاريء سوچيو ڪاش ائين نه ٿئي ها. هو واپس گهر وڃي رهيو هو ته رستي ۾ ڪجهه ماڻهو ڳالهيون ڪري رهيا هئا. سٺو ٿيو پاڻ محنت ڪونه ڪئي، اگر محنت ڪيون ها ته برسات جي وجهه سان فصل خراب ٿي وڃي ها، پوء مايوس ٿيون ها. هاريء جواب ڏنو، ادا مايوسي ڪفر آ، جيڪو ٿيندو آ ڀلي لاء ٿيندو آ. جڏهن گهر پهتو ته هن جي گهر واري اداس ويٺي هئي. آمنا اداس نه ٿي، آئون ٻيو فصل پوکيندس. چوندا آهن محنت ضايع ناهي ويندي. ها پر مون کي انهي ڳالهه جو ڏک آ، تو هيتري محنت ڪئي، ماني به ڪونه کائيندو هئين، فصل جي فڪر رهندي هئي توکي. ڪا ڳالهه ناهي آمنا، جيڪو ٿيندو آ ڀلي لاء ٿيندو آ ۽ تون مون سان گڏ آهين، مون کي ڪا به فڪر ناهي. ڪجهه ڏينهن کان پوء هاري ٻنيء تي چڪر هڻڻ ويو ته پاڻي سڪي ويو آهي الائي نه. هو جڏهن ٻني تي پهتو ته هن جو فصل ٺيڪ ٿي ويو هو. هن گهر واري کي ڪول ڪئي، آمنا! ٻني تي اچ، پنهنجو فصل خراب ناهي ٿيو. ٿوري دير ۾ آمنا ٻنيء تي پهچيو وڃي. ڏٺئي آمنا، مون چيو نه محنت ضايع ناهي ويندي. ٻه ڳوٺاڻا اچن ٿا ۽ چون ٿا. واھ ادا، هي تنهنجي محنت جو ڦل آهي. اسين محنت ڪريون ها ته اسان جا به فصل خراب نه ٿين ها. هاڻي اسين به توهان وانگر محنت ڪنداسين.